ها ها بابا تون ڳجهارت ڏي. هيئن ڀت وانگر هڻي ڀور ڪري ٿو ڏئين، تون ڳجهارت ڏي. ها ته پوء ڳجهارت چئي ٿي، ڌاڻي منجهه سو هزار، جڏهن ٿين ڌاڻي کان ڌار، پوء اڏريون ڪن للڪار، پاڻي پين ته مريو وڃن، هاڻ پٽ ڀڃ ته خبر پئي. ها واه سائين واه، داڻي منجهه 100,000، جڏهن ٿين داڻي کان ڌار، پوء اڏريو ڪن للڪار، پاڻي پين ته مريو وڃن، مريو وڃن. ها ها مريو وڃن، پاڻي پين ته. واه سائين واه، واه واه، داڻي منجهه 100,000، داڻي منجهه 100,000، ڇا ٿي چوي داڻي منجهه. اڙي بابا ڪونجون، اهي ڪونجون آهن قطار ڪري وينديون آهن، 100 ڪونجون وينديون آهن، 500 ڪونجون، 1000 ڪونجون ائين مٿي اسان ڏسندا آهيون، پوء ڪا ڪونج ٽٽي ٿي وڃي نه، پوء ويچاري ولر کان ڌار ٿي ٿي وڃي، پوء ڪيڏي مهل ڪيڏانهن ٿي وڃي، ڪيڏي مهل ڪيڏانهن ٿي وڃي، اها ڪونجون، ڪونجون آهن، هه. اي نه نه استاد اڃا به اچي، ڪونجون به ڪونهن. ڪونجون به ڪونهن؟ ڪونجون به ڪونهن. واه سائين واه، پوء اهو ڇا آهي؟ داڻي منجهه 100,000، جڏهن ٿين داڻي کان ڌار، داڻي ۾ ڇا آهي بابا؟ اڙي بابا تسبيح، تسبيح 100 مڻين واري ڪا 500 مڻين واري، ها تسبيح آ، ماڻهو اهي پڙهي پڙهي ٿو، جيڏي مهل اهو تسبيح سڳو ٽٽي ٿو وڃي نه، پوء ڪو داڻو ڪيڏانهن ٿو وڃي، ڪو ڪيڏانهن ٿو وڃي، تسبيح جي ڳالهه پيو ڪري، تسبيح آ، ها. تسبيح به ڪونهي اڃا بچي، تسبيح به ڪونهي. تسبيح به ڪونهي. تسبيح به ڪونهي. واه سائين واه، پوء اهو ڇا آهي؟ داڻي منجهه 100,000، جڏهن ٿين داڻي کان ڌار، داڻي منجهه ڇا ٿو چئي، داڻي منجهه. اڙي بابا اهي صوفي ٻير آهن، صوفي ٻير آهن، هڪڙي انهن جي ماء آهي، سمجهه هڪڙو وڻ آ، ان ۾ 1000 داڻا هوندا آهن، ها پوء جيڏي مهل هو تيار ٿي پٽبا آهن نه، پٽبا آهن، پوء ڪيڏي مهل ٽنڊي آدم ويو، ڪيڏي مهل سائين سڪرنڊ ويو، ڪيڏي مهل نوابشاهه ويو، ڪي اهو داڻو موري ويو، ڪو وري پنجاب به وڃي ٿو، پيتيون ڀرجيو وڃن، اهو صوفي ٻير وارا داڻا پيو چئي، صوفي ٻير آ، هه. صوفي ٻير وارا داڻا به ڪونه اٿئي، بچي سائين اڃا بچي. هه اڃا بچي؟ بچي. واه سائين واه، داڻي منجهه 100,000، جڏهن ٿين داڻي کان ڌار، پوء اڏريو ڪن للڪار، پاڻي پيئن ته مريو وڃن، پاڻي پيئن، اڙي ڪوئي جي ته ڳالهه ڪونه پيو ڪرين، چون ٿا ڪوئو پاڻي پيئي ٿو ته مري ٿو وڃي، ڪوئو ته ڪونهي؟ ڪوئو به ڪونهي، بچي سائين. ڪوئو به ڪونهي؟ ڪوئو به ڪونهي. واه سائين واه، واه واه، واه جي سائين ڳجهارت ڏنئي، ٻيو واقعي ٻيو، داڻي منجهه 100,000 جڏهن ٿين داڻي کان، اڙي بس بس، اڙي بابا ريل گاڏي پيو چوين، ريل گاڏيء ۾ ڏهه ڏهه، 20 20، 50 50 ائين ٽيلر هوندا آهن، پوء جيڏي مهل ريل گاڏيء جو هڪڙو معنيٰ گاڏو ٽٽي ٿو وڃي نه، پوء ڪو گاڏو ڪٿي ٿو وڃي ڪري، ڪو ڪٿي ٿو ڪري، ها ڪو ڪيڏانهن ٿو وڃي، ڪو ڪيڏانهن ٿو وڃي، ريل گاڏي آ لوتري اها. اي نه نه استاد لوتري ريل گاڏي به ڪونهي اڃا بچي. ريل گاڏي به ڪانهي؟ ريل گاڏي به ڪونهي نه. پوء اهو ڇا آهي؟ داڻي منجهه 100,000 جڏهن ٿين داڻي کان ڌار. اڙي بابا ڪڪڙ آهي، ٻچن واري ڪڪڙ آهي. پهريان هو بيدا ڏيندي آ، ها، پوء وري هو ٻچا ڏيندي آ. پوء ٻچا پهريان گڏ هوندا آهن، پوء جيڏي مهل هو جوان ٿيندا آهن، ها، ڪو ٻچو ڪيڏانهن به ٿو وڃي، ڪو ڪيڏانهن، ڪو ويچارو ڪسجيو وڃي، ڪو ماڻهو جي پيٽ ۾ ٿو وڃي، ڪو وري ويڙهه ۾ مري ٿو وڃي. ڪڪڙ آ، ڪڪڙ يا داڻو آ. ڪڪڙ به ڪونهي اڃا بچي پٽ ڳول ڳول. ڪڪڙ به ڪانهي؟ ڪڪڙ به ڪونهي. واه سائين واه پوء اهو آهي ڇا؟ واه جي ڳجهار ته ٺوڪي نيراني ها ٻيو وڃ داڻي منجهه 100,000 جڏهن ٿين داڻي کان ڌار پوء چوندو اڏريو ڪن للڪار اڙي بابا جيئرو انسان اهي انسان ڏس پاڻ ۾ سڀ پنج ڀائر هوندا آهن جا ڪنهن جا ٻه ڀائر هوندا آهن جا وري ڪنهن جا ٽي ڀائر هوندا آهن پوء سڄي زندگي گڏ هوندا آهن جيڏي مهل ساهه تي ڀروسو ناهي جيڏي مهل آدم ٿو اچي نه پوء انهن جو ڀاء هڪڙو ڌار ٿي ٿو وڃي پوء قبرستان ۾ ٿو وڃي پوء چئن ڀائرن کان هڪڙو ٽٽي ٿو وڃي معنيٰ انسان فاني دنيا آهي انسان مري ٿو وڃي مرڻ ماڻهو جي ڳالهه پيو ڪرين. اي نه نه استاد مرڻ ماڻهو جي به ڳالهه ڪونه ٿو ڪيان اڃا بچي. اڃا بچي. بچي. وڃ واه سائين واه داڻي منجهه 100,000 ٿين داڻي کان ڌار پوء اڏريو ڪن للڪار پاڻي پيئن ته مريو وڃن اڙي روزا پيو چوين روزا 30 روزا نه ها جيڏي مهل ماڻهو روزو رکي ٿو نه ته ڪا به شيء ڪونه ٿو کائي جيڏي مهل شام جو ٽيم ٿئي نه پوء ماڻهو روزو کولي ٿو پوء هر ميوات ٿو کائي معنيٰ صوف کاڌئين گدرو کاڌئين چانهه کاڌئين پڪوڙا سمبوسا چٽڻي معنيٰ پوء هر شيء کائي ٿو روزي جي ڳالهه پيو ڪرين منهنجي خيال ۾. روز جي ڳالهه به ڪونه ٿو ڪيان اڃا بچي. اڃا بچي. بچي. وڃ واه سائين واه واه سائين واه واه جو سائين واه جو ٺوڪي ٻيو واه واه ٻيو آهي ڇا اهو ڇا آ بس ڀلا هاڻ ڳجهار ته ڀڃي ڏي خبر پئي ڇا آهي يار مون کي سمجهه ۾ ڳالهه نٿي ويهي. ٺيڪ آهي نه مڙس سائين ڀلو ڳجهار ته ڀڃي ٿو ڏئين اوڀڻا ڄٽ اها اٿئي اڪ جي انبڙي اڪ جي انبڙي. اڙي ها يار واقعي واقعي اڪ جي انبڙي معنيٰ جنهن مهل اڪ جي انبڙي تيار ٿي ٿئي پوء اها ڦٽي ڦاٽي ٿي پوء ان مان داڻا يا ٻوهه هيئن سڀ اڏري ٿا وڃن پوء جيڏي مهل اڏري ٿا وڃن ڪو ڪيڏانهن ڪو ڪيڏانهن جيڏي مهل پاڻي ۾ ٿو ڪري ته هو مري ٿو وڃي. پاڻي ۾ ٿو ڪري ته مريو ٿو وڃي اڪ جي انبڙي واه جي واه ڪٿي وڃي شاعر ڳالهه کي وڃي ٺاهي آ ها اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس. پر منهنجي مٿان ائين به نه هجي.